أزول نسوفي سون هو نسوفي سون غير السري ذاكيني لا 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 اي تفدات مليليت لاجيس كان اكد ذا الصيف تبدا افيك كان تعدد سوري اون اتاك ذاكيني قريب يبدا يسكن البيت سحب الصيف. ستا روتورني يخدم لي جوار يلحق بن سايح ثاني غالي القاعه. تفدا نقال ويا لاجيسكا ويا نسات قال تفدا تروح على لبوان قريب ويا نسات تنسكري ذا شو تنورجو فوالا. دونك هكا تفدا تمليليت بن سايح ثاني غالي غالقاعه ابليسي ثاني كر دونك الزول في اللون سلفتيين يميد فيها ثمانيار داين نتوحرصت شويه سنات. دونك تبدات ملينيث تقول نار نص طيف تقول نار 8 ماكون 45 عندها سنة تمليلي سنة تربويا تربع تنجيس كان اكو تسين نص طيف فغالتي سنة ذا وانت ان بون ريزولتا مع ناس هذا ربحنت سنة انسان سي با بوسيبل هذا ربحنت سنة نكون نضمع بيان سور لا جي اس كان راهي ربحن. دونك ما تبغى ماذا قيمم يدنا عندنا قصرات الدواليث تملي ذاكينين الدواليث ذا شي يدرون اثان جوما صغرا تاع القاعه. C'est une attaque direct. Il faut faire attention les blessures de l'khsara, il faut faire attention. Donc مثلا كاون يديني la composition de l'équipe GS كي تكشمن بنبوط بالليلي سوياد يخص سعادو ترفتية يرومبلاسي سيد عبد السلام بن شريفة بن شايرة بنوة الدراجين بن سايح جوما اكو ذا حمرون تاكي ليكيب يدكشمن لي رومبلاسون الى لي رومبلاسون حديد بنو حيرتني زغدان عداتي بولحيا ابن الغربي بلا شك هذي فون هذا ديشكشم وسلغماي الزلفاني هذا ديشكشم بلا شك عداتي بولحيا اكل بالغربي جات ثلاثاك اثنين ديشكشم ملمين اي معا. دونك اخلاق يذون هذا قيمه هذا المشاكلين. دونك انا هضرت غفايا كينين هضرت فاين ايلان اما داين تولي غير والنار هكا كي زورا سي تيليفيزي. دونك نتولي الماتش وميم طون نهضر في الاسود نهضر غفطانا كينين كورونا لو كورونا فيروس كاينين خلقن تيمورا مخالف الدنيت سي اون بانديمي يتكلاسي لو ام اس. دونك هذا دناوين فلاس ما تفهم هذا ديكيم يدنا ما تفهم هضرم غفايا كاينين زمرم هاد السيولم 07 72 13 88 88. En attendant, on commente le match. أتنولي غير وين دايتو إلا كانت تظرم باللي يظل تربح المولود ديال الجزائر تملي ينس. دونك تربح تملي ينس يتيجان باش نتزت المغرب بيان سور يتيجان طوز غير ومكان تغال غير ومكان ويسين 37 تنقيضين ومن بعد ايا كينين. دونك ومن بعد الصيف تقيم كان ويس 3 وما لاجيس كتقيم ويس 4. دونك تورا الا تسفرون تيغار الصيف اكو لاجيس تسفرون تواري طفن كان ويس 3 اون اتوندون ميو نظم هذا لاجيس بيان سور ما تربح ما تبود غموض العالي ديالنا. التصي قارن دي لي جون ويكين الصيف دي لي جون ميدان جي اس كا دا شو كان تورا لو مايور اونترينور
وين راه وين يدافع مليحه في مانيس وين يسعون لاطاك كان سوالي هكاكي إمي عدادي وديك الشمارة إمي بولح يديك الشمارة إمي بالغرب بالبيتور إدي ساوين لي بيتو تديك الشمارة وتديك الشمارة وصلا ما يزلفاني دي تربعت المعناس سي ان بو ديفونسيف يخير لوبسيون ديفونسيف دونك سافا سي اون اتاك de l'Alice, une attaque en GSK, ils sont en train d'Ibdel, oui, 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 oui. Ah, bah, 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 يتقرا ça pour contre-attaque. Contre-attaque نصطيف contre-attaque نصطيف مي قلند لي جوار ان لا جي اس كا قلند ريم خوان نسن أزوال غورون ما تبغى ماذا ديريم أزول يشات اون ديريكت ولا محمد طمود ديك شمنينا وكذا غريب أزول في الأول العسلامة نون فوالا ها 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 أبا بابا يسفلي ان كو فرون ايماجينار فوالا الاربيتر يوتا بالون بونوان il sifflait un coup franc dangereux quand même. Un coup franc dangereux. بونوا يديكوين un coup franc هكذا ان شاء الله كان وتساعد دايره الناس تكون في التير واقيلا جانيت جانيت c'est le capitaine d'équipe نصطيف ils sont tous regroupés la GSK le défaut نعم ساعة كرا يغفلن c'est surtout la défense il est coup franc ام بنبوط ام ميض تواكل chaque fois chaque fois donc attends non il faut la touche de la défense et tant mieux donc هذا هو اللي voilà كان الميساج ديالني اللي توشي عن سكونات دي فايبر ولا اسماعيل بون يشكر داشي نخدم تنميرتي ولا يعني يون ميساج وظيف شويه دكتور ريان دونك غادي شيان مي وظيف بزاف دونك يناد اللي بغيت غاف الدكتور غونزاليس يناد كي عطوني اون كونفيرونس لا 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 بنبوط يتفضل بالون صافا دونك يفكدنا ريزومي مي ستا ريزومي مقران شويه الدكتور فوالا لما غادي تسولو العالي باش اتيتيني ديريكت سي بيان Donc, l'infection à coronavirus ne provoque pas un rhume avec un nez mouillé ou une toux avec un rhume, mais une toux sèche et rude. C'est la chose la plus simple à distinguer. Voilà. Le virus ne résiste pas à la chaleur. S'il est exposé à des températures supérieures à 26-27 degrés. Et il doit donc être consommé abondamment pendant la journée des boissons chaudes comme des infusions, des bouillons ou simplement de l'eau chaude. Ces liquides chauds neutralisent le virus et sont faciles à intégrer. Voilà, on prend une tisane par exemple, etc. Évitez de boire de l'eau glacée ou des boissons avec de la glaçon. Pour ceux qui le peuvent, prenez un bain de soleil. Voilà la chimie. Le coronavirus a une grande taille, diamètre de 500 nanomètres, de sorte que n'importe quel masque peut l'arrêter. Donc, les masques spéciaux ne sont pas nécessaires dans la vie quotidienne. La situation est différente pour les médecins et les hygiéniques qui sont exposés à de lourdes charges du virus et doivent utiliser des équipements médicaux.
قريب قريب لا جي اس كا menace la GSK باش يداوي البيت. آه. نتكمل. Si une personne infectée éternue devant nous à 3 mètres de là, le virus tombera au sol et pêchera qu'il nous tombe dessus. Lorsque le virus se trouve sur des surfaces métalliques, il survit pendant environ 12 heures. Par conséquent, lorsque vous touchez des surfaces métalliques telles que les portes, des appareils, des rampes de transport, etc., le virus peut vivre niché dans les vêtements et les tissus entre 6 heures et 12 heures. Les détergents courants peuvent l'exterminer. Les éléments qui ne peuvent pas être lavés quotidiennement sont recommandés pour être exposés au soleil et le virus mourra. Comment il se manifeste? Voilà. Et le virus s'installe d'abord dans la gorge, provoquant une inflammation, une sensation de sécheresse. Ce symptôme peut durer entre 3 et 4 jours. Le virus voyage à travers l'humidité présente dans les voies respiratoires, descend dans la trachée et s'installe dans les poumons, provoquant une pneumonie qui dure environ 5 ou 6 jours. La pneumonie se manifeste par une forte fièvre et une difficulté à respirer. Elle n'est pas accompagnée du pharynx classique, mais il peut y avoir une sensation d'étouffement. C'est une attaque نصطف. Ah là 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 là, attention, attention, attention. Attention, Ahmad. Voilà. نتولي ثورة même les attaquants, la GS dans défense, c'est une bonne chose. C'est une bonne chose. Donc voilà. Attention, attention. Ah, bah, bah, bah. Alors, effectivement, ça peut se mais ça peut la GSK. Donc, il n'est que le virus voyage à travers l'humidité présente dans les voies respiratoires, descend dans la trachée et s'installe dans les poumons, provoquant une pneumonie qui dure environ 5 ou 6 jours. Il n'est que la pneumonie se manifeste par une forte fièvre, une difficulté à respirer. Il n'est pas accompagné de pharynx classique, mais peut y avoir une sensation d'étouffement. Dans ce cas, vous devez immédiatement consulter votre médecin. فوالا تكمل تمليليت لا جي اس كا وزرا غير مس الميت ولا قلكم عايشين يذون تنمرت نون الزول ولديك من يدنا مريم الزول غريب voilà. Myriam souhaite une bonne victoire pour l'équipe de la GSK et de Zelfani. ماذا غريب ينادي les USA. الراتين اللي بديت تسحب الجي اس كا عارف الراتين الراتين ان بوت توفي اما بالغربي وانت ترى ترى اي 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 شو ممكن يديجاجي كورجازينا يخدم يديجاجي ان بالون دون فاسون n'importe quoi, c'est pas normal. Ce n'est pas normal. Voilà, تكمل le match la GSK. Il est arrivé que les USA ont engagé un bras de fer avec l'Allemagne pour tenter de s'assurer l'exclusivité d'un vaccin contre le coronavirus actuellement en cours de développement par un laboratoire allemand. Eh ben. تكمل تمرين لا face à face الجريس يا تسيا face à face يا بن سياح دايما اللي رطاش بن سياح احس مالو face à face يراتي un but قد ما هز هذه يدير بليشيط وحنا il a perdu voilà. كي قلت اختار لا جي اس كا مالوروزمون اما ربان شايره بالغربي اتوالي ضم كري يعدي البيت ديريكت. enfin
تتكمل ثمليليت لا جي اس كا سينا كان تنمرتك يمس روان فوالا تنمرت الميساج كي غتشكان غتفهم على كل حال نبدا فايتيني غطاس كاينين حوايج دي تيموانياج سورتو كان انتظارون اغوش ادروات او دربيا savoir. والله انا نشوف فيسبوك يحبس الفايبر وتسوى المرة سي ان بو سوسبي والله انا نشوف جو ne sais pas pourquoi مش يتساولا ما إلا الفايبر يخسرن جو ne sais pas il y a quelque chose qui cloche خاص لا وين غادي يساولن ديجا من قبل دونك هكاكي تكمل تمليليت أصوات غورون ما بغام هذا تسيولهم ما قلق تريد الدقيقة 29 مازال ولاش غير لا جي اس كا أو لونطون دو سيتيف ولاش غير سنة تربويا كينين شبيد ربي غادي نوغال كان نحبس السريدة كينين ميثوي ماذا ديكيم انا حبس ونيني كان تنميرت وانا 17 ونيت لما كون ديريكت سورا اكن دينا زقلي انودينا لكني انودينا اسماعيل واخيلا يند ولاش فلاس هذا موحد تهدر إيمانيك الصح قري هدر إيماني إيبا وناريت أوني إيه تمليلي ثم بعد ما تفك تمليلي ساكينين عندها أدناوي ما تبغى هذا تسيولم ولاش أدنا نوصل للريزولتا ونروح نريح وهذا نكون تنمية وين جا كنت خير لهنا توفاك